سامعین حضرات، دیکھݨ حضرات کوں سب کوں میݙے ناچیز دا سلام قبول۔ سلام توں بعد انشاءاللہ جتنے حضرات ٻیٹھے ہو، میں انشاءاللہ میرا اشرف مشکور میکوں اپیل کیتی تے میں انشاءاللہ تساں سڄݨاں کوں ہدیہ نعت سݨویندا۔ اگر تساں خوش ٻیٹھے وے تے محبت نال عبادت سمجھ کے سماعت چا فرماؤ، کیونکہ حضور دا ذکر ہے، کوئی عام ذکر نہیں۔ ویسے بھی ربیع الاول دا مہینہ، اڄ 9 ربیع الاول ہے۔ ہر جاہ تے حضور دے میلاد ہن۔ میں انشاءاللہ تساں سڄݨاں کوں حضور دی آمد نال ہک شان، حضور دی شان وچ ہک نعت پڑھیندا۔ اوں توں بعد انشاءاللہ جیویں ٹائم ہوسی، کیونکہ میں 3:30 وڄے انشاءاللہ اجازت گھنساں۔ محبت نال تساں سبحان اللہ آکھو تے انشاءاللہ سماعت فرماؤ۔